السلام عليكم اعزائي المشاهدين. دابا ان شاء الله نحاولوا نديروا فقره جديده اللي هي باريتي دين فونكسيون. من بعد درنا ريبريزونطاسيون غرافيك دين فونكسيون، دابا نشوفوا باريتي دين فونكسيون. اذا اش كنقصدوا باريتي دين فونكسيون او بيان زوجيه الداله. بالنسبه للزوجيه فاش نجينا باش ما نخلطوش ما بين الزوجيه لا باريتي، درنا لا باريتي دي نومبر اللي درنا لونسومبل دي زونتي ناتورال مجموعه الاعداد الصحيحه الطبيعيه. تحدثنا على الاعداد الزوجيه لي نومبر بير اللي كيتكتبونا على شكل 2 كا في حال 8 10 12 اكسيتيرا، وتحدثنا على لي نومبر امبير اللي كيتكتبوا على شكل 2 كا بلس 1. لي نومبر بير لي نومبر امبير ما عندهمش علاقه. دابا نشوفوا لي فونكسيون دو لا ميم مانيير، لي فونكسيون بير لي فونكسيون امبير. غير هو لا ديفيرونس سيكو في الاعداد الفرق بالنسبه للاعداد كاينوا الاعداد اما زوجيه اما فرديه، ما كاينش شي حاجه مغيره. نعطيك عدد سواء الى بير سواء الى امبير. باغ كونطخ عكس الدوال، هناك دوال فونكسيون كي سون بير. Les fonctions impaires, il y a des fonctions aussi qui sont ni paires ni impaires. بمعنى هناك دوال فرديه دوال زوجيه وهناك دوال لا فرديه ولا زوجيه. اذا نشوفوا بالنسبه لهذا الباراغراف ديال باريتي فقره مهمه جدا كتسهل علينا مجموعه من الامور، منها رسم المنحنى اكسيتيرا. غنشوفوا l'utilité ديالها بخير من بعد. سواء اف une fonction définition de f، خدينا واحد لا فونكسيون اف معرفه على مجموعه التعريف ديالها هي دي اف، سواء x appartient de f tel que moins x appartient de f. اذا هذا الشرط مهم. خدينا لكل x الشرط الاول هو لا خدينا اي x من مجموعه التعريف ناقص x خصها تنتمي لدي اف. بمعنى مثلا الا كانت هذه هي دي اف، كانت هنا مثلا عندنا 0، الا كانت x هنا نيسيسيرمون خاص ناقص x تكون هنا، كانت x هنا ناقص x خصها تكون هنا. اذا الا خدينا اي عنصر السيميتري ديالو او بيان لوبوزي ديالو كاين في دي اف. اون دي كو اف اي بير. اذا هذا الشرط هذا الشرط الاول. هذا الشرط الاول عنده علاقه بفونكسيون بير و فونكسيون امبير. كان ممكن نكتب هذا الشرط وهذا الشرط ونقول فونكسيون بير، وبالنسبه للفونكسيون امبير نكتب نفس الشرط لان انا خديته مشترك. اذا اون دي كو اف اي بير يعني زوجيه سي اف دو موان اكس ايكال اف دو اكس. علاش قلنا هنا كتبين لنا ليتيليتي علاش موان اكس تنتمي لدي اف؟ خاص ناقص اكس ينتمي لدي اف باش يمكن لي نحسب اف دو موان اكس، حيت لا ما كانش موان اكس كتنتمي ما يمكنش نحسب الصوره ديالها. عليها باش خصنا نتحققوا من الشرط الاول. اذا لا كانت اف دو موان اكس كتساوي لنا اف دو اكس الوغ لا فونكسيون الي بير. مثلا خدينا اف دو اكس هي اكس كاري، هنا شحال كتساوي لنا اف دو موان اكس؟ هي موان اكس او كاري اللي هي اكس كاري اللي هي اف دو x. Dans ce cas, on dit que f est une fonction paire. C'est l'exemple de la fonction paire. On dit que f est impair, c'est f de moins x qui est moins f de x. Et maintenant, la quinte f de moins x qui est moins f de x. La خدينا مثلا f de x هي 2x. بغيت نحسب f de moins x. شحال تساوي f de moins x؟ هي 2 fois moins x هي تساوي moins 2x اللي هي moins f de x. في هذه الحالة on dit que f est une fonction impaire. نعاود، إلا كانت عندنا x ينتمي لدي f وناقص x كينتمي لدي f et f de moins x كتساوي f de x alors f est paire. كانت عندنا لكل x من دي f ناقص x كتنتمي لدي f و f de moins x كتساوي moins f de x alors f est impaire. Très bien. إذا دابا نشوفوا كيفاش نقدر نعرف فونكسيون بير et فونكسيون امبير à partir de la courbe انطلاقا من représentation graphique de la fonction. هنا واحد البروبريتي f est pair يعني دالة زوجية si seulement si إذا فقط إذا كان CF. شنو هو CF؟ هنا هو la courbe de f si seulement si la courbe de f est symétrique يعني متماثل par rapport à l'axe des ordonnées. بمعنى غتكون الداله زوجيه لكن المنحنى ديالها متماثل بالنسبه للمحور اراتيب اف اي امبير. بمعنى هنا ممكن يكون عندي غير المنحنى نقول لك لا فونكسيون اسكي لي بير او بيان امبير، كنشوف غير المنحنى كان متماثل بالنسبه للمحور اراتيب كنقول لا فونكسيون اي بير. بالنسبه ل اف اي امبير سي سولمون سي سي اف اي سيميتريك يعني متماثل بالنسبه لوريجين دي روبير بالنسبه لاصل المعلم. هذه واحد التمثيل هنايا عندنا هاد لا كورب هذا سي اف. اش كتلاحظوا بالنسبه هذا هو محور لاكس دي زوردوني محور الاراتيب، وهذا لاكس دي زابسيس.
لاحظوا بالنسبه لهذا الجزء هذا كاين المماثل ديالو اللي هو هذا. دونك في هذه الحاله اف اي ابار داله زوجيه. بالنسبه لهذا المثال هذا الداله هي هذه هاد لابارتي. لاحظوا هذا الجزء هذا، هذه هي الداله اف. لاحظوا ان هذا الجزء متماثل بالنسبه لهذا الجزء. هذا الجزء هو المماثل ديال هذا الجزء هذا بالنسبه للاصل المال. اذا في هذه الحاله اف اي ان اي امبير. اذا كاين جوج طرق، سوا دين مانيير الجبريك باش نبين لا فونكسيون بير موان اكس ينتمي خصني الشرط الاول والشرط الثاني، او بيان دين مانيير جيومتريك يعني باستعمال التمثيل المبياني، خاص المنحنى ديالها يكون متماثل بالنسبه لمحور الاراتيب. ناخذ واحد ليكزامبل رابيدمون، اكزامبل 2 مي ابري نديرو اكزرسيس خاص بلا باريتي بويسكو عندها واحد الاهميه بالغه. هنا ناخذ مثلا سوا اف لا فونكسيون définie par مثلا f de x كتساوي هي la valeur absolue de x plus 1 sur x carré. نقدر ناخذ هاد لا فونكسيون هادي f de x كتساوي la valeur absolue de x plus 1 sur x carré. إذا on va essayer d'étudier la parité. ملي كيقول لك étudier la parité بمعنى شوفنا لا فونكسيون est-ce qu'elle est paire ou bien impair. أول حاجة نحدو نشوفو الشرط الأول، بمعنى واش إلا كان عندنا x ينتمي ل df ناقص x ينتمي ل df. الشرط الأول مي افون هاد الشرط الأول هذا، هاد الشرط هذا نسميه الشرط الأول. هاد الشرط الأول نحاولو نشرحوه قبل ما نجاوبوا عليه المثال. غنمحي هاد الشيء ونوريكم دين مانيير الجبريك اش كنقصدوا بهاد الشرط هذا. لكن اكس ينتمي ل دي اف ناقص اكس ينتمي ل دي اف يعني ان الدي اف غيكون سيميتريك بارابور ا زيرو، غيكون متماثل بالنسبه للصفر. هذا هو اللي كنقصدوا لكن بمعنى لا كان دي اف متماثل بالنسبه للصفر يعني راه هذا الشرط متحقق. ناخذ اي مجموعه، ناخذ مثلا ار كامله، لكن دي اف هي ار، كان عندنا زيرو، اي عنصر خديناه من هنا عنده سيميتري ديالو. ايوا هذا مثلا خدينا موان 2 سيميتري ديالها هي 2، خدينا هنا 5 كاينه موان 5. الوغ في هذه الحاله اون دي كو دي اف اي سيميتريك بارابور ا زيرو. هذا هو اللي كنقصدوا به هذا الشرط الاول. إذا ندوزو أول حاجة باش نقدروا نشوفوا لا باريتي ديال الفونكسيون دو لا فونكسيون اف، نشوفوا دي اف ونشوفوا الكونديسيون الأول واش فيريفيو بيان نو. ألوغ أون دي اف إيكال كومبيان في هاد الحالة هي إكس أبارتيان آر تيل كو إكس كاري ديفيرون دو زيرو. ألوغ إكس كاري ديفيرون دو زيرو بمعنى donc df شنو هي؟ df égale l'ensemble des x appartient à R tel que x différent de 0. هي جميع الأعداد الحقيقية ما عدا 0 اللي هي R ستار R مجموع. إذا دابا هادي هي df. غنشوفو الشرط الأول واش متحقق ولا لا، بمعنى df est-ce qu'il est symétrique par rapport à 0 ou bien non. Effectivement هنا عندنا زيرو، اي عنصر خديناه من ار نجمه ما عدا الزيرو. هذا هو الدي اف، هو هذا وهاد المجموعه كامله خدينا اي اليمون اكس موان اكس ابارتيان ا الدي اف. الوغ on a pour tout x x différent de 0 moins x différent de 0. Alors هنا هاد الكتابه كتعطينا سيدي انه كاين كو سوا x ينتمي ل دي اف ناقص x كنتمي دونك pour tout x appartient df on a ناقص x aussi appartient à df. هذا الشرط. الوغ الشرط الاول اي ديجا فيريفي مزيان. ندوزو دابا نحققو الشرط، نتحققو من الشرط
Tiens, alors qu'est-ce qu'on va faire chaque tiens, on va calculer f de moins x. Je veux f de moins x. On a f de moins x. Bon, avant de calculer f de moins x, on va prendre un élément x de df, soit x appartient à df, l'ensemble x de df, on a f de moins x égale la valeur absolue de moins x plus f de moins x qui me quand x ندير moins x sur 1 plus moins x à la puissance 2. Or, la valeur absolue de moins x هي la valeur absolue de x. هذو les propriétés ديال valeur absolue. هاد les propriétés نديرهم هنايا rappel la valeur absolue de moins x égale la valeur absolue de x et x moins x au carré égale à x au carré. Alors chaque تساوي هذه plus 1 sur x carré. وهذا دائما ملي كنبقى نحسب ما كننساش ليكسبرسيون ديال اف دو اكس ما خصوش حيد من بالي. كنحسب اف دو موان اكس ومره كنقارن بالنتيجه. الوغ في الاخر كنشوف هاد النتيجه اللي خرجت لي واش هي اف دو اكس ولا هادي كنسيني موان او بيان لا هادي اللي الاخرى. الوغ هادي اف دو اكس. Alors qu'est-ce qu'on a trouvé? Que pour tout x de df, f de moins x égale à f de x d'où f de 1 et 2. Alors on se met aux conditions 1 et 2. De la même manière, on a 1, on a 2. De 1 et 2, on déduit que f est pair. في هذه الحالة دارنا عندنا زوجية. نقدروا ناخذ مثال آخر رابيدمون. مثال آخر. خدينا مثلا soit f la fonction définie par f de x, par exemple, f de x égale 2x carré plus x plus 1. 2x carré plus x plus 1. Premièrement, df. On a df, il est clair que df égale à r, car la fonction est une fonction polynomiale, il est clair. df égale à r, donc pour tout x égale à r pour tout x appartient à df moins x appartient à df. الشرط الأول متحقق ملي كتكون df هي r ou bien r ستار كنكتب الشرط مباشرة. دابا on va calculer f de moins x. Alors soit x appartient à r اللي هي df ضروري كندير هادشي. On a f de moins x égale هي 2 moins x à la puissance 2 plus moins x plus 1. شحال كيساوي لنا هادي؟ قلنا moins x au carré هي x au carré. Alors 2x carré plus moins x هي moins x plus 1. D'abord, on va comparer نقارنوا هاد f de moins x مع f de x ومع f de moins x. Premièrement ما كتساويناش f de x حيت عندنا بلس هنا وهنا موان. Moins f de x, ça dit moins f de x, ça dit moins. Là, on a plus, on a plus. Donc, qu'est-ce qu'on va déduire? Non, donc, on dit f de moins x. Il est différent de f de x et f de moins x différent de moins f de x. اش كيقول لنا هذا المعطى هذا؟ كيقول لك اسيدي بان لا فونكسيون راهي ني بير ني امبير، يعني الفونكسيون ما هي زوجيه ما هي فرديه، حيت ما كيسحق لنا حتى شي شرط. دونك ولا دو اف ني بير ني امبير. ناخدو
Bon, autre exemple, soit f, la fonction définie par f de x égale à x3, bon, plus sinus x. F de x égale à x3 plus sinus x. On a df sinus x est défini sur R, aussi x3 est défini sur R, on a df égale à R. Donc, pour tout x appartient à R, on a moins x appartient à R. Les claires conditions là, donc condition numéro 1 qu'on vérifie. D'abord, on a soit x appartient à R, on va calculer f de moins x. f de moins x égale هي ناقص x أس 3 زائد سينيس موان x. هنا في هذه الحالة نحتاج واحد بتي رابيل. لا فونكسيون بالنسبة لنا لا فونكسيون سينيس. سينيس هنا عندنا كوس هنا عندنا سين. الوغ لا كانت عندنا اكس ايسي، الوغ لونغل موان اكس فين جات؟ موان اكس ايفيكتيفمون عجينا، الوغ موان اكس il ici. هنا قلنا لو سونس بوزيتيف هنا لو سونس نيجاتيف، الوغ موان اكس il ici. دونك قلنا بور لو سينيس عندنا كنديرو لو بروجيكسيون سير لاكس ديزوردوني. الوغ كيس كون رومارك ici que sinus de moins x, les هو عطانا هي هاد لا فالور هادي كتساوي لنا هاد المسافة هي هاد المسافة افيك ان سيني موان، كتساوي لنا موان سينيس اكس. سينيس هنا عندنا سينيس موان اكس موان اكس، وهنا عندنا سين دي اكس. دونك نرجعو لهنايا، هنا عندنا بويسونس تاع نومبغ امبير عدد فردي اذا ناقص تخرج هي موان اكس 3، هنا تجينا موان سينيس x. Alors ici on va factoriser avec moins. Qu'est-ce qu'on obtient ici? x3 plus sinus x. Donc qu'est-ce qu'on obtient? Fin de compte on obtient آخر المطاف نجد هاد l'expression هو par suite f de moins x. L'expression est f de x. Alors qu'est-ce qu'on obtient? C'est moins f de x, d'où f de moins x égale à moins f de x de i est une fonction impaire. Alors, on a fait 3 exemples. Exemple d'une fonction paire, exemple d'une fonction impaire. Et fonction n'est paire ni impaire. On arrête là et après on va faire une série d'exercices. Et merci pour votre attention.